ها اه. هذا الوجه جوج خطرتين كوندا نجيبوها من 46 حتى دروك، والله اقسم بالله ما تسبي ريحه، ما عنديش. ربي يكرهونوش. كاش دولة الكتاب والسنة. ما تكلخش ربي. الله ما تكلخلوش يا حسرة، تكلخ روحك، تكلخ روحك برك. وين راهي؟ تكلخ ما كانش. حنا كانوا علقوا وعذبوا فينا بالنار والعدو يتفرج. حقيقة حقيقة، وكل شيء بالتاريخ. كنا بالشر والعذاب والقهر والنار وندفنوا ونجيبها تاكل تحت التمن. ما زلنا في الجاهلية حتى نموتوا في الجاهلية. ايه لطيف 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 لطيف. أو باه تفرقنا بين بعض وراه. ما كانش. سي بن قليل فوق تونس وسي محمد والحاج محمد وخوان علماء. الله يسلمك. على 59 في 54. الله يبارك. على 9:30 قالوا يا ربي عهدناك، يا ربي عهدناك، واللي يخون العهد يموت منافق. قالوا العلماء ولا لا؟ لا حقيقة. وراه ذاك العهد حشمتك بربي. راهم يسيدوا فينا، سيدوا كاع العلماء وين كانوا محاوهم. حقيقة حقيقة. اليوم تاكل تحت وراهم شلاغم وراهم رجال. الله أكبر وراه الله أكبر. ما مخبيين، هم كاينين بصح مخبيين مخبيين. سبحان الله. أنا جوزت خطرتين كوندا، أنا نعمت في 64. كل قصص والعذاب رانا عارفينها. حسنا. مجربين. والله أقسم بالله ما يجوز هذا. مجربين أحسن. أنا عامين. مجربين. دوكا ما يتعذبش. علاه قال الرسول صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. جبريل عليه السلام. صلى الله عليه وسلم. قالوا يا محمد خبرني على قروب الساعة. قالوا العلم لله. قالوا إشارة تاع محمد. قالوا كان أربعة بالإسلام ما هما. قالوا لا طب الرحمن قبل الرجال. ثانية البركة من أرض السماء. ثالثة الأحكام ثلاثة بالأحكام. الرابعة القيام وتونسها. رانا نتمشاو على كل حاجة تاع الحرام راه موجودة. كاش حاجة حشمنا عليها. واش من الحاجة اللي حشمنا عليها؟ ياك كانوا كاع وصاهم الزنا وصاها رب العالمين. يعني تترجم الخمرة يعني 40 زهطة بالمطرق تاع النخل. السارق والسارقة تقطع أيديهم وأرجلهم. واش من الحاجة اللي ما كان والو. حنا البارح 46 راهم يصيدوا حتى الظروف. هذا عمي عمي ما حنا بس ما كاش مشكل. لا حقيقة تهضر حقيقة ولا كاش ما كاين نهضر لك. بارك الله فيك.